خوبصورت جیہاں کلام سݨدے پئے ہیں جی، واپس آنے ہیں، کتھیں کنے ویسو، ساݙے نال رہسو، آؤ سئیں رل تے سݨنے ہیں، بعد اساں واپس آنے مزید ڳالھ مہاڑ کریسوں، ساݙے نال رہسو جی۔ اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے، اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے، بے ٹھکانہ، بے ٹھکانہ ہوں ازل سے، مجھے گھر جانے دے، اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے۔ سوئے بطحا لیے جاتی ہے ہوائیں، بطحا، سوئے بطحا سوئے بطحا لیے جاتی ہے ہوائیں، بطحا سوئے بطحا لیے جاتی ہے ہوائیں بطحا۔ ارے بوئے دنیا، بوئے دنیا، مجھے گمراہ نہ کر جانے دے، میرے طیبہ والے، بوئے دنیا، مجھے گمراہ نہ کر جانے دے۔ اور انسان ساری زندگی نفسا نفسی کے عالم میں رہتے ہیں، لیکن جب انسان کو سمجھ آتے ہیں تو شاعر لکھتا ہے کہ جب سمجھ آنے کے بعد عاشق کی جب زندگی بدلتی ہے تو وہ کیا کہتا ہے کہ خواہش ذات، خواہش ذات، ارے بہت ساتھ دیا ہے تیرا، بس اب جدھر میرے، اب جدھر میرے محمد ہیں ادھر جانے دے، میرے طیبہ والے، اب جدھر میرے، اب جدھر میرے محمد ہیں ادھر جانے دے۔ جے سوہݨا میرے ݙکھ وچ راضی تے میں سکھ نوں چن لݙاواں، غلام فریدا جے مل پوویں سوہݨا تے میں رو رو حال سݨاواں۔ بس بس اب جدھر میرے محمد ہیں ادھر جانے دے۔ متاں کہیں صورت وچ مل پووے، اے خیال جو آئے ودے پندے ہیں، او کدی ایں در تے کدی اوں در تے، ہر در کھڑکائے ودے پندے ہیں۔ کئی خیرات چا پئی کشکول اندر، کہیں جھڑک الائے ودے پندے ہیں۔ او دلنور پنݨ ساݙا پیشہ نہیں، بس تیݙے عشق پنئے ودے پندے ہیں۔ بس اب جدھر میرے محمد ہیں ادھر جانے دے۔ اور قابل غور شعر کہ موت پر میری شہیدوں کو بھی رشک آئے گا۔ بس اپنے قدموں، پیارے قدموں سے لپٹ کر مجھے مر جانے دے۔ میرے طیبہ والے، اپنے قدموں سے لپٹ کر مجھے مر جانے دے۔ اور روک رضوان نہ مظفر کو درِ جنت پر، یہ تو آقا کا ہے محبوب، اسے جانے دے۔ اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے۔ واہ، ماشاءاللہ جی۔ اپنی رحمت کے سمندر میں اتر جانے دے۔ ہک خوبصورت جیہاں کلام جناب اساں سݨدے ٻیٹھے ہاسے شاہد بھائی دی آواز وچ، اور یقیناً ساری سنگت کوں بڑا اچھا لڳا ہوسی۔ میکوں بڑا خوبصورت جناب ہے جو، مطلب میں بڑا اینکوں سݨ تے محظوظ تھیندا پیاں۔ بڑی جناب جو ہک طرح دی کیفیت طاری تھی ویندی ہے جیں ویلے بندہ ہک سوہݨی آواز وچ سوہݨا جیہا کلام سݨدے۔ آپ دا بہت شکریہ۔ آپ ساݙے نال موجود ہن، 6 وڄ تے 11 منٹ تھیندے پن اور اساں تہاݙے نال موجود ہیں ہݨ توں گھن تے ٹھیک جناب ہے جو 6 وڄ تے 15 منٹ تک، لگ بھگ جناب اپروکسیمیٹلی کوئی 4 منٹ دا وقت باقی ہے۔ تاں ہیں سانگے میں شاہد بھائی آلے پاسے دوبارہ پندھ کریساں اور میں چاہساں کہ مختصر وقت دے وچ، کیونکہ ساݙے کول ٹائم بالکل شارٹ ہے پیا، ایں مختصر وقت دے وچ تساں ہک ٻیا سا کلام سݨویسو اور اساں جناب تہاݙی سوہݨی جیہی آواز کنے محظوظ تھیسوں اور کوشش کریسوں کہ جناب ہے جو فردر وی تہاکوں ڈسٹرب کیتا ونڄے۔ مگر ہݨ جیڑھا ہے، ایں مختصر وقت دے وچ ساݙے کول لگ بھگ 4 منٹ ہن پئے۔ ایں 4 منٹ دے دوران تساں ہک ساکوں ٻیا کلام سݨویسو اور اوں دے بعد ول اساں جناب ہے جو موقع آلے پاسے ڄلسوں۔ جی۔ ہائے، مجھ پہ بھی چشمِ کرم اے میرے آقا کرنا، مجھ پہ بھی چشمِ کرم اے میرے آقا کرنا، حق تو میرا بھی ہے، حق تو میرا بھی ہے رحمت کا تقاضا کرنا، مجھ پہ بھی چشمِ کرم۔ اور میں کہ ذرہ ہوں، مجھے وسعتِ صحرا دے دے، میں کہ ذرہ ہوں، مجھے وسعتِ صحرا دے دے، کہ تیرے بس میں ہے قطرے کو بھی دریا کرنا، مجھ پہ بھی۔